کي. ٻيو ٻيو هل اما کي پڇيس. اما هيڏي ٻڌ. توهان کي پڪچر ڪيئن لڳي؟ پڪچر ۾ ڇا شڪشا ملي؟ اڳتي توهان چيو ته هيء فلم لڳندي رهي. هلي رهي ڀلي. جئي جهوليلال. توهان کي جيڪي اسان جي سنڌ ڪميٽي واري پڪچر لڳائي آهي پيار جا رنگ، ان پڪچر ۾ توهان کي ڇا شڪشا ملي ۽ توهان ڇا سکيو هن مان؟ اڄڪلهه جي نئين پيڙهي آ اهي منماني ٿي ڪندي رهي، وڏن جو چوڻ نٿي مڃي، انهن جي لاء اها ڏاڍي توهان چاهيو ٿا اهڙيون فلمون هر سال لڳن؟ ۽ گهر ۾ سنڌي ڳالهايو. گهر ۾ سنڌي ڳالهايو اهو به چئو ڀئي. هيء جيڪي پڪچر آ پيار جا رنگ، ينگ جنريشن جي نئين پيڙهي تي گهر ۾ سنڌي ڳالهائڻ جو به شڪشا آهي. ان ڪري ڇا ٿا چاهيو ڪي ان شڪشا سان اسان جي سماج ۾ ڪهڙو پريورتن اچڻ گهرجي؟ پريورتن اچي ڪي جيترو به اسان چاهون ڪي سنڌي ته پهرين ڳالهائڻو ئي آهي ٻيو جيترو چاهون پهرين ماء پيء جي چوڻ تي مڃڻ ئي آهي. تاڙيون واه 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 واه.